درگناری میست جیم پرز دایم حکاری مچی اماری یا رسول صلی اللہ علیہ وسلم پاسی نبی قرم چاری مچی اماری یا رسول پتھر لاری وطگاری چم اماری یا رسول ظلمات گئی ظلفتاری نچ اسلام نئی شدید نر گوم اشک زونارے چھم امارے یا رسول پتھر پیمتن ہوند کرہ چارے چھم امارے یا رسول پاسے نبی کمیارے یا رسول دزز گتری نول نارے چھم امارے یا رسول ییلی آسس در نکچارے اد پیر آمن مین خی کسنم اکشان چم امارے ہو مے پیرن سنگ پارے خالی سیاب شہر چین چین مز چین چس کرارے چم امارے یا رسول کور مالن ہول خدائی کرد چارے چم امارے یا رسول لول چان گوم سین پارے دن جہانن چکی می سر دائی چم امارے یا رسول مے اصل کیاز مے کیا اصل ام کم تہ نان شریف ات من تہ گھ اللہ تعالیٰ منظور تھو پاک پروردگار مکہ پنہ نی وچ مے یارے نخت راما بلی یقین دت مے کتیاہ نظارے چم امارے یا رسول حج غریبن ہند خدائی کرت چارے چم امارے یا رسول منصور دود امن آرے رند صبحان ہائی چمیم حق یوم آشکارے چم امارے یا رسول عیال بہرو کرم چارے چم امارے یا رسول پاسے نبی کرم چارے چم امارے یا رسول ام صبح صبح رند کلام کلام تو یہ تھت پائے بزرگ ون اکس جائیں لاکھ لاہ بروز لا الہ الا اللہ پٹ ام اس لاہ کور مے دنیا ام قم تہ نان شریف اللہ تعالیٰ گھر منظور تھو پنس ٹاٹ سند پاس چار یار باہ صبح اکھ لچھ ٹو ساس پیغمبرن ماجد نبیس حفاظت ماجد اقساس حفاظت قرآن حفاظت سان باغن حفاظت سن زراعتس حفاظت کور مالین دستگیری بی اولادن اولاد یلہ پاک سنس نارس کر گلزار یم رام تہ حکمت خدا تم کرس عطا پاک پروردگار پنس ٹاٹ سند پاس غریبی کاس مسکینی کاس لاچاری کاس تنگ دستی کاس یا اللہ پاک پتھر پیمت خدا ٹھن کھان تہ چار ساز خدائے کریمہ یم تہ رحمتیا گمت تم کر جنت ماجد نبیس کر حفاظت ماجد اقساس کر حفاظت یا اللہ پاک پروردگار اولیا امبیل مے وسیل میانہ پاک پروردگار یل نیک تل نی با ایمان لا الہ الا اللہ یہ محمد سلطان امس بہ سر گومت زو ساس تروہس من بٹ صبن یہ مال والن پتہ گو اس یت بن گام مے مست قیدس مجھ تی زہ پتہ کھل اس تی زہ ون چون کت کہ مے بہ باپیر انسان اللہ تعالیٰ گھر حل مشکل کر کول مان گھر دستگیری کر بی اولادن گھر اولاد سوزن یت خانس گھر کر باغس گھر خدا یاری کر محمد سلطان خانس تہ گھر کر یاری پاک پروردگار میس منگنس گھر خدا حجابت تھو بہت زامت شوپر گوپرس نش سید گام مشتی آز گئے مے پانچ رت گھر بہ آز یہ گھر کم دہ دہ کر اللہ تعالیٰ گھر پن یاری کر عیال بار چھس پریت کنس گھر پن چار تو سائے کر پنہ قدرت کے پاس باقی وسلم السلام علیکم لا الہ الا اللہ محمد رسول اللہ اصل گا.